Welcome to SmartNationPro. On this channel, you will learn the English language for beginners, and it will also include fixing phones, computers, cars and more updated information and facts. Please subscribe to our channel. سلام نعم أبكل كرنات علم تركبوا زخبركم تخطاتلتي SmartNationPro كم يكنكم أبزلهم سلام دعنا تمننا نلوم دما أبكرنا محبرة هيوت كانوا العلوم مريس نازل نار السبزعبة كم سبات متن هيوتنا كم تزقبا غيرنا خنمرح أب كل مدات لعلواي كنحز كمون أبتي معلتو إن قبل تفتات زحيلون عوتاتن كوينا كنوتينا نتعب نزي أقدمنا خم تقصوص نحنا مسر زخونو أزيوم زحد من قتاتالو نحج مار حدا كابتم قلل تزمسلون سبات زي استبدلون قناخه نأب تقبرون وسانتاتن اتمرحو هيوትን መሰረት بمخان وين نምህናጽካ'ውን عنوتك ዝኾነ كمون كابسبك بحيልን ኣእምሮን ልዒልካ ክትቀርብ ዝገብረካ ሓደ ዝኾነ መንገዲ ኢና ክንገልጽ እዚካ ኣብ መዓልታዊ ህይወትና ንገብሮ ነገር ብምዃኑ ኣዝዩ ጠቓሚ ስለዚ ክሳብ መወዳእታ መደብና ብጽሞና ተኸታተሉ ኣብዛ ቻነል ሓደስቲ ዝኾንኩም ተኸታተልትናኻ ከምዚታት ኣገዳሲ ቪድዮታት ምንት ከይሓልፈኩም ሳብስክራይብ ብምግባር ናይ ወትሩ ተኸታተልና ክትኮኑ ንዕድም ኣብ ከባቢኻ ይኹን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ብዙሕ ዝበሃል ዘለዎም ዘይመስሉ ሰባት ትፈልጡ ዶ እዚ ማለት ዝበዝሕ ግዜኦም ብስቕታ ዘሕልፍዎ ወይ እውን ኣብ ዝኾነ ኣጋጣሚታት ካብ ምዝራብ ስቕ ዝመርፁ ሰባት ማለት እዩ ስቕተኛታት ሰባት ኣብ ኩሉ ከባቢታት እዮም ዝርከቡ ርግፅ እዩ ዓውዓው ዝብሉ ሰባት ብዙሕ ኣቓልቦ እዮም ዝረኽቡ ንኣብነት ኣብ ሓደ ክፍሊ ንሓደ ዓውዓው ዝብል ሰብ ከይፈተኻይኻ ኣድህቦ ትህቦ እቶም ስቕተኛታት ወይ ስቕ ዝብሉ ግን በንጻሩ ከም ሓፋራት ተገዳስነት ዘይብሎም ከምኡውን ክሳብ ክንድቲ ከም ኣስተውዓልቲ ኣይቁፀሩን እዮም ኣብቲ ግብራዊ ሓቂ ምስ ንመጽእ ግን በንጻሩ ኮይኑ ኢና ንረኽቦ ከምኡውን ኣዝዮም በላሕትን ኣስተውዓልትን እዮም ስቕ ምባል ምስ ሓፋር ወይ ጉሉል ምዃን ዘተኣሳስር ከም ዘይብሉ እዮም ኪላታት ዝገልጹ ዘይከም ሓፋራት ሰባት እዞም ስቕተኛታት ንብሎም ዘለና ተመሓዘውቲ እዮም ከምኡውን ብዙሕ ግዜ ብዙሓት ኣዕሩኽ ኣለዎም ንኽዛረቡ ስለ ዝፈርሑ ኣይኮኑን ስቕ ዝብሉ እንታይ ዳ ግዜኦም ኣብ ዝኾነ ፋይዳ ዘይብሉ ዘረባ ከጥፍዎ ስለዘይደልዩ ጥራይ እዮም ትርጉም ኣልቦ ዘረባ ካልእ ብዙሕ ዘረባታት ስለ ዘለዓዕል ካብ ትርጉም ዘይብሉ ዝርርብ ዘካይዱ ስቕ ይመርፁ ንኣብነት ኣቦታትና ክምስሉ ዓሻ ስቕ ተበለ ልባ መሰለ ይብሉ ካብዛ ምስላ ንርድኦ ነገር እንተሃልዩ እምበኣር ስቕታ ልቦና ምዃኑ እዩ ብተመሳሳሊ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ምሳሌ 17:28 ከምዚ ይብል ዓሻ እኳ ስቕ እንተበለስ ጥበበኛ መሲሉ ይርአ ከናፍሩ ዝዓፁ ኣእምሮኛ ይበሃል ናይ ሮበርት ግሪንስ 48 laws of power እትብል መጽሓፍ እንተዳንቢብኩማ ኮይንኩም ኣብ ሕጊ ቁጥር 4 ከምዚ ይብል ኩሉ ግዜ ካብቲ ግቡእ ንታሕቲ ተዛረብ ጥርጠራ ከላዕለልካ ስለ ዝኽእል ስቕ ምባል ዕሽነት ዝኾነሉ ግዜያት እውን ኣለዉ ብቑኑዕ ኣገባብ እንተጌርካዮ ግን ኣዝዩ ኣርባሒ እዩ እምበኣር ከስ ኣብዚ ከነስተውዕለሉን ክንፈልጦን ዝግባእ ሓደ ነገር ኣሎ ንሱ ኸኣ ናይ ስቕታ ግዜ እዩ እዚ ማለት መዓስ ክትዛረብ ኣለካ መዓስ ስቕ ክትብል ኣለካ ምፍላጥ ኣገዳሲ እዩ ምክንያቱ ኣብ ስቕ ክትብለሉ ዘይግባእካ ግዜ ወይ ኣጋጣሚ ስቕ ብምባልካ ጥራይ ነገራት ናብ ዝኸፍኡ ደረጃ ክበፅሑ ይኽእሉ እዮም እሞ እቶም ስቕታ ክንሕልፎም ዝግባኣና ዝበለፁ ግዜያት ዳ መዓስ እዮም ኢልኩም እወ ብሓቂ ክለዓል ዘለዎ ነጥቢ ብዛዕባ እዚ እምበኣር ኣብ ዝቕፅል መደብና ኣሕዚናልኩም ክንቀርብ ኢና ንሕጂ ግን ናብቶም ስዒቦም ዝቐርቡ መሰረታውያን ዝኾኑን ብመጀመርታ ክንፈልጦም ዘለና ንሓይሊ ስቕታን ረብሑን ዝገልጹ ነጥብታት ከስግረኩም እቲ ቀዳማይ ዝሓየልካ ኮንካ ኢኻ ትቐርብ ሓያላት ሰባት ውሕድ ብምዝራብ እዮም ስሕቡኻን ዝሽድዱኻን ብዙሕ ክትዛረብ ከለኻ ብኡ መጠን እውን ዓሻ ክትመስል ዝለዓለ ዕድል ኣለካ እንተዳ ሓደ ሰብ ብዛዕባ መንፈዓቱ ብተደጋጋሚ ክዛረብ ሰሚዕኻዮ ወይ ኣወንታዊ ወይ ከዓ ዘይረብሕ ኢልካ ምሓሰብካ ንሉዊስ መበል 14 ዝነበረ ኣብ መኽርቱ ሕማቕ ወርሒ ሒዞም ክመፁ ከለዉ ብፍርሒ ይንቀጥቅጡ ነበሩ ንሱ ግን ኩሉ ግዜ ዳሓን ክርኤየ ብምባል ብስቕታዩ ዝከታተሎ ነይሩ እቲ ናቱ መሰረት ስቕታ ብምንባሩ ኣዝዩ ሓያል ሰብኣይ እዩ ዝነበረ ወላ እኳ ንጉስ እንተዘይኮንካ ዝሓየልካ ኮንካ ክትቀርብ ምስ ትደሊ ስቕታ ክትጥቀም ትኽእል ኢኻ ዝበዝሕ ግዜ ዘይትዛረብ እንተኮንካ እቲ ሓንሳብ ገለ ነገር ክትዛረብ ከለኻ ክብደት ኣለዎ ከምኡውን ትርጉም ይወሃቦ እዩ ሓደ ካብቲ ብዛዕባ ስቕ ዝብሉ ሰባት ክንፈልጦ ዘለና ሓቅታት እምበኣር ምስጢራውያን እዮም ብዙሕ እዮም ዝሓስቡ ቅድሚ ዝኾነ ግብረ መልሲ ይኹን ሕቶ ምምላሶም ኩሉ ግዜ ስለ ዝሓስቡ እዮም ከ ከም ካልኦት ሰባት ብዙሕ ዘይዛረቡ ምስጢራውያን ካብ ምዃኖም ዝተላዕለ ሰባት ብዛዕባኦም ክፈልጡ ብዙሕ እዮም ዝህንጠዩ ስለዚ ንስኻ እውን ሰባት ኩሉ ብዛዕባኻ ክፈልጡ ኣየድልዮምኒ
بزخ السبات زبزح حجزية تبعك خفلت وين كم ببخا كشجوريم مسوقنا أنا بخيم تصحبو كالاي السبات نختن بب يحجزك استوعب انت دا بزح حجزية سقط بالكوينكا نخالوك تسمعن كتعزبني خا مسوكا السبات دزرب هاليوم زي كونس نتصاك شوفونو بمبال تراي بزح يزاربو أب كمزي أقات أمتاتي خنبار حاسبو مو زي كونس زي حاسبو جيجاتات كزاربو سلزخولو حاسوتي كتللن اتنايلو بمها أنا كتفلت انتقل سقط بالكالخا نتزقبر ني أكالاو قامقا كتنبو عدل عليكا مستي بلسانو زبلو زلو قال سانودي أيكوننكا تفلت كابتي تقبرو وحد تعزب ساتبقيشكاخا سبات كتنبو كومون أمت نايتي السب كتسبل تخل إزمالت زاربو كابينا بخيرالو كتفلت تخل نسبات ناي من باب حيلي سق بمبال ترايك تمهارو تخل حيال كلاتي اتنسبات بمباب تروح وحابريتا حيالن كابتنات كعلامات تبقيسكاخا ويسو كفتوبتا زايدو اللي خويكا كتفاقسو الليخا سالساي قالات حنساب تداوت يوم كتملسوم اي تخلنيخا تمليسكا اتدعسلو زاربا كتزارب اي تدلنيخا سلازي سغتا نغزار اسخاق تقوطاطرو لتخل زعبي من قديو مزل عليلا زتقوسكونا ابنت امثالي معرف 10 فود 10 بزح زاربا ابزلو ابو ابسا اي سانون كنا فرزقتنا لبامي يبلنا سلازي ابزح زاربا بزح جيجاتات الو بزح شنتي خاتقبر كمون زي قبا قالات وي كتبلهم زي نبركا قالات يملكو خمو ابزي توصو عزقتيخا تشمم نابنت حجون امثالي 21 اتي افون ملحسون زحلو سب ننفسو كاب صببا يحلوا يزبلنا سلازي كتزارب كلخا نختبلو زدلخا قدب قبرلو كمون زخونه قال قدمي كاو افكا موصاكا انت عينت قبر ملسي كم زمصكان زصعبو مزازون كيهلو بهدات كلتا غزيم حساب كدليكاي رابعي نفع سمعي خطخون سباتون كزاربو خادس يكبلون صغيلكا بمسمعكا طراي نتسب كزاربكا خلو تصبو سمعيتي خطفطرلو وحتى زاربن بزح سمعا مستخوني خنبا سحابقينكا تقرب حدا صغيلو كسمعت أنا حسب زملسو ملسي كل جزء بدأت يستحسبولون لعل بعض زلون قبل ملسي ويريتشي سلازي نتزبها لك زلو بتصمونا مستمعت راي خادمة بردي استسني أعقاب ملسي كتبت قل كم وصيت دما مس أبسفر عليه تصبح زركب حبرة السب نايم رددا بقعتك أزل عليكم نمنتهم با زبوز حسابات أبزر ربهم نرجع سونو إلنا حسيبنا دون فلو هو نتملسن بار كم زيو زبوز حسابات نخملوسو الكامبر نخردوها سلازي سمحاي سلازي نامبار ننقرات بسقطها بمعزابن بمسمعن أب تحت كتوترنا بمتاو نابرب حنا كنكيرو نخد حمشاي سقطها كاتسيل كانو كتبلو زدالخا نقر كتوسن وي بلان كتقبر يحقزاكا انت دا بنصار زيك نبلوس انا حنا بزح تزارو كوينكا اتكالو وغن معرك اللي تربشكا ويون رؤسة امامنت اطفي خلقا كعزب وي كسو علالكا يخيليو كمون أبتي زرربكم لعلوا إيد بمحاس كعوة الكيخل لعلو تزقب حبريتا ختهب أيد لي كامي انت زي كونس سبات أنصار كابتكم اليوم كمون موضوعي خيزخون أمو داتا مبار بنتات أصخفانوكم لبا ما السبات زبلو نقر مزهلوهم يوم ززاربو عياشو قنا قال نقر كبلو سلزلوهم يوم ززاربو سلزي تزارب سلزلكا زي كونس تزاربو نقر كل وكا خلو دا تزارب سسنين عهم